السلام علیکم ناظرین، اختر عمرت اپݨے یوٹیوب چینل دے نال پیار اور محبت دے نال حاضر خدمت۔ تے اڄ ہک مہان ہستی، میݙا پیارا بھرا جناب نواز تابش صاحب دی بیٹھک تے ڳئے بیٹھے ہیں۔ اساں اوں کولوں محبتیں دے اشعار سݨسوں، جیڑھا کہ پوری پنجاب پٹی، پوری سرائیکی پٹی دا او مہان بہترین شاعر ہے۔ استاد الشعراء جناب نواز تابش کوں میں گزارش کریساں کہ او اساکوں اپݨے خوبصورت کلام پیش کریسن۔ ایݙو آہدے تابش، بھاڳ لڳی اوݙو بھوئیں کوں بھاہیں لا ݙیندے۔ محترم، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ تہاکوں سکھی صحت ݙیوے۔ مرشد کمال شفقت صاحب ویلا بخشے وے۔ ایویں ݙو چار منٹ دی محبت ایسی، جیڑھے شعراء کرام وی تہاکوں پسند کریندن، لیکن قطر، بحرین، عمان اور میرے کافی اچھے دوست ہن جیڑھے سبسکرائبر ہن، او ایویں تھوڑا محبتاں یاد کریندے رہندن جو نواز تابش کولوں ٹائم گھنو۔ اڄ انہاں دی دیرینہ خواہش پوری تھیندی پئی، کجھ محبتیں دے پیش کریسو۔ مہربانی ہے دوستاں دی، محبتیں دی وی، تہاݙے محبتیں دی وی سارے۔ کمال شکر۔ اساں ضرور تہاݙے بھرا ہو۔ بسم اللہ، بسم اللہ۔ میں ہک ݙوہڑا اکثر تاں سݨے ہوئے وی ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ تے اساں ہک ݙوہڑا دا لائن پڑھی تے نو تھا۔ بسم اللہ، بسم اللہ۔ جو ایہا ڳالھ نہیں نکھڑی اڄ تاݨی، ہے کوئی آزمائش سزا ݙیندے۔ واہ واہ۔ کھس ٻئے کوں ݙیندے ݙینہہ میݙا، میکوں ٻئے دی رات رلا ݙیندے۔ کیا خوب ہے۔ ٻدھ پیریں نال پہاڑ آہدے، ول جھاڳݨے تار دریا ݙیندے۔ ایݙو آہدے تابش بھاڳ لڳی، اوݙو بھوئیں کوں بھاہیں لا ݙیندے۔ آہا، واہ واہ، واہ واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ او آپ تاں سکھڑا نہیں نکھڑیا، او ہر شے نال نکھیڑی ڳئے۔ واہ۔ اوں گھر گھر کوں تقسیم کیتے، او در در سال نکھیڑی ڳئے۔ کیا خوب ہے۔ ہا کہیں دے حال دا کیا اونکوں، او کئی بے حال نکھیڑی ڳئے۔ اونکوں تابش جلدی اتنا ہئی، او چردا مال نکھیڑی ڳئے۔ خوب ہے، خوب ہے۔ پر تیکوں وسدی جھوک دا حال ݙیواں، کوئی کہیں دے پیار اچ ٹردا ہا۔ واہ۔ ہا قرب دا کوٹ اماناں ہن، ہر ساہ اعتبار اچ ٹردا ہا۔ واہ۔ ہک چوراں ہیر پچیندی ہئی، کوئی تانگھ دی تار اچ ٹردا ہا۔ جیویں ہنج ہݨ تابش ٹردی اے، ایویں مال قطار اچ ٹردا ہا۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ تابش میر، واہ واہ۔ گدھا مال دے کیتے مل ہاسی، وت پئے ڳیس خیال وکے ویندوں۔ واہ۔ کہیں کیا ارمان وکاݨیاں دا، کیا مونجھ ملال وکے ویندوں۔ بہت اچھا۔ اوندے قرب دی قیمت نہ پھر تے، اوندے قرب دے کال وکے ویندوں۔ بہت اچھا۔ او تھک پئے تابش مال کنوں، اوندے مال دے نال وکے ویندوں۔ کیا بات ہے، کیا بات۔ میں آخری ݙوہڑا ہک۔ بسم اللہ۔ اساں مونجھاں کونجاں ازلیں توں، اساں مسدیاں مسدیاں آیوں۔ اساں مونجھاں کونجاں ازلیں توں، اساں مسدیاں مسدیاں آیوں۔ سب چوڳ دے چوڑھے چنتے ہن، اساں ہوش اچ رسدیاں آیوں۔ اساں بھاڳ سنڄاتن موسم دے، اساں مینہہ وچ پسدیاں آیوں۔ واہ۔ اساں تابش جیندے ہتھ آ ڳیوں، بس چپ کر پسدیاں آیوں۔ میں تابش کوں آخری ݙوہڑے واسطے التماس کریساں۔ پہلے میں پیارے بھرا دا ݙوہڑا سݨا کے، میݙی ہر وستی وچ اولڳ ہئی، کچھ نال رچھاݨی ہوندی ہئی۔ سرمچوں وٹی نال میݙی ٻی سرمے داݨی ہوندی ہئی۔ جݙاں کتے چا پزڑیندے ہن، ول ہر شے پاݨی ہوندی ہئی۔ ایݙو پل کوں کھپا ہا عبرت، اوݙو گݙا کاݨی ہوندی ہئی۔ اے میݙے استاد محترم دا بند ہا، اساں کوں اصل سݨسوں۔ بسم اللہ۔ تو ساݙے ہک سنگتی ہے، کیا عبرت جیکوں اپݨے کلام واسطے، پیروڈی واسطے منتخب کر گھنے، وݙا شاعر ہوندے۔ جنہاں معلوم تھیندے جو اسیں وݙے شاعر ہوں، پائی شاعر۔ کمال شکر۔ او مجھے تھا۔ تھوڑا جو ودی چھیڑ ہے ویلیاں ݙیکھ آکھاں، اتھ سیج میں ماݨی ہوندی ہئی۔ دھوئی جا مٹیاں رکھدی ہم، سنگ لال مندھاݨی ہوندی ہئی۔ ہامی امب دا ٻوٹا تہوں لایا، چھاں ککر دی کاݨی ہوندی ہئی۔ جئیں جاہ تے تابش آکھ جا ڳئے، اتھاں رات دی راݨی ہوندی ہئی۔ اتھاں رات دی راݨی۔